بانکر گو اوش کرتا بی ناموس ترکت بزارو که دشمن ره کرتا بی ناموس ترکت بزارو که دشمن ره کرتا بی ناموس ترکت بزارو که دشمن ره. Musul'da bir Barzani devleti, Kürt Cudayık devlet kurulduğu takdirde bunun Türkiye'yi daha da küçülteceğini söyleyen bir insanım. Ben bütün bunlardan farklıyım. Ve şu anda, geçen sene, bu sene benimle ilgili kampanyanın tamamen bu çerçevede olduğunu düşünüyorum. Söz ediyorsun. Bana karşı yapılan kampanyayı Barzani yapıyor. Barzani yapıyor. Evet. Benim karşımda Barzani var. Benim karşımda İsrail. Ama Abdullah Öcalan şu anda Kemalist ve Türkçüdür. Bunu yapan da Yalçın Küçük'tür. Kampanyanın budur. Bu kampanyanın şu anda çıkmasının nedeni de son 6 aya kadar Türkiye Kürtleri bir şekilde Barzanici, Leyla Zana, büyük liderin Barzani, Talabani, bir de başkasını sayıyordu. Ama son 6 ayda Türkiye Kürtlerinde çok önemli bir değişiklik var. O önemli değişiklikle de anti-Barzani, Anti-Barzani, anti-Fethullah Gülen, anti-AKP ve anti-İsrail çizgisine geldiler. Tam değil. Ama buraya yavaş yavaş geliyorlar. Peki onun için şunu da söyleyeyim. Bir dakika duracağım burada. Çünkü bu noktaya geleceğiz. Ben Kürtleri Türkist ve Kemalist yaptığımı, iddialarını, benimle ilgili bu iddialar bana göre fazladır. Ancak Taraf Gazetesi'nden 2 kişi gittiği zaman Kandil Dağı'nda bunlar Kemalist dediler. Benim işim Türkiye Kürtlerini Türkiye'de tutmak. Ev daxuyaniya Yalçın Küçük di 2008 piştî ku ji hebsê derket rojnamevanê Tirk Mehmet Ali Pîrand di programa xwe de sî û du roj pêre hevpeyvîn kir. Şamil Teyar jî hazir bû. Nivîskar û rojnamevanê nêzîkî dewletê û nêzîkî hikûmeta Tirk. Ew jî di vê programê de hazir bû û heye li ser YouTubeê xelk dikarin bibînin. Carna hinek şopînerên min dibêjin em bi Tirkî nizanin ti hin perçeyên vîdyoyên bi zimanê Tirkî kartîne em nizanin terceme jî heye wa werger heye. Mustafa Qaraso ku Apo digot nehat xapandin nayê xapandin û kesekî naxapîne bere Mustafa Qaraso bersifa Yalçın Küçük bide. Di van axaftinên ku dibêje Apo niha Türkçî û Kemalîst e. Ev Yalçın Küçük dibêje. Şer û êrîşên xwe li dijî Barzanî û li dijî desthilatdariya Kurda eşkere dike. Di dosya Ergenekonê jî de Yalçın Küçük eşkere dike dema li cem Apo bû wezîfedar bû. Bi teklîf ji dewletê li cem Apo bû. Doperîçek jî dibêje dema ku li cem Apo bû diçû dihat bi teklîf diçû dihat. Teklîfa dewletê diçû dihat. Ne bi serê xwe. Ne kêfa Yalçın Küçük ji diranê Apor dihat ji çavî wî ji bejnûbala wî ji meşka zikî wî re dihat. Çikî wilo tu nebû. Emr û te'lîmatê dewletê pêkdanî wezîfeya xwe pêkdanîn. Ku Apo perwerde bikin. Ava Yalçın mamosteyê Apo, mamosteyê xwedayê Mustafa Qaraso, mamosteyê xwedayê Sebrî Ok. Ez behsa Yalçın Küçük dikim û xwedayê Sebrî Ok û Mustafa Qaraso Abdullah Öcalan e. Binerin Yalçın Küçük pêşberî 800 milyon Tirkî, pêşberî
40 مليون كرد دبيجي كسايتية آبو شروع ودك أفد 1008 جد 1008 آبو قي هاي ويجوان داخويانية يالشن كچكتنية نا برا مديا چيكرين قشمري مديا چيكرين خاپوچی جمر جناف نوتا گرشمی باشکان آپو در خینین کو آپو برسوا یالچین کوچیک دیده بود بیشه نا از نه کمالیستم و از نه ترکم از دموکراتم از زامچم فلان فلان برسوا یالچین کوچیک لسر زمانی خاپو از ببینم اشکره و بلگه ریخستنا پککی گشتی و سر آستا سرکرده جمیل بایک مراد کرایلان مصطفى قراسو جده 1000 دوران کالکان جده 1008 و حتی نها گلو برسوا یالچین کچک و داخویانی یالچین کچک دانه نه اگر هبه بره فرمو جمر اشکره بکن به بلگه بجناوا ده فلان تاریخی ده فلان دیروکی ده سرکرده یا پککی و کجکی برسوا یالچین کچک دان هوا داخویانی برسوا رسمی یا پککی لهمبری داخویانی یالچین کچک کد بیجه سروکی پککی نها کمالیست سروکی پککی لدیجی اسرائیل سروکی پککی بیوک ترکیه خوازه ترکیه مزن خوازه و تشتین خوش کو یالچین کچک ده سروکی پککی ده چه کریه و دکی کدا خواه دکی ملکی خواه دکی کو آپو بیوکی بوکن پلاستیک ده دسته یالچین کچک و یالچین کچک جی یک جا آلاوین دولتا ترک کور گلو پککی برسفدایه سر آستا سرکرده یا برسفدایه سر آستا ریخستنی برسفدایه فرمو قشمر مدیا چه کریم پککی کانی بلگه یا اشکرک باشه تشتكي له مستحيل انه ممكن يعني مدیا چه کریم پککی دکارن بگرن ده ارشیفا تلویزیونه ده ارشیفا yani داخو yani دبی گو بینن گلو پککی سر آستا ریخستنه سر آستا سرکرده یا من نافجی گوتن دوران کالکان جمیل وایک مصطفى قراسو ونکید خوازن yani اوان کسین هان برسوا یالچین کچک دانی آننا فرمو مدیا چه کریم پککی قشمرین مدیا چه کریم پککی فردا چتین آمد دجله و تف دناو هفده کاجمر مقاله ین بینن تشتیکو مدیا چه کریم پککی برسوا یالچین کچک دانن نا حاشا سروکی ما شو کمالیسته سروکی ما نه یکی ترکچیه و داخویانی یعنی یالچین کچک دره و درخینه تشتکی ولو هیه اگر ودیده به فرمو کاجمر درخینه اگر بنرن me çend qat ji wer got gelo apo bersiva yalçın küçük dayı yanna PKK bersiva yalçın küçük dayı yanna serkirde ya PKK ser asta ta ke kesi bersiva yalçın küçük dayı yanna u medya çeker u giregir u qaşmerin medya PKK gelo bersiva yalçın küçük dayı danı yanna gelo duwerin PKK و سرکردهیا PKK و مدیا PKK و قشمری مدیا PKK دویرن برسوا یالچین küçük بدن یا نا آپرس اوه نجمر هرن ورن و مصطفى قرس و صاغ ون لکرن اوا yani افتشتکی ننوی از جوار درتینم و از ددن بروا
كاني برسواوه بري نها انا دبيك رابه يالçın küçük بك نظام چه بس بري حق واسا سال در باس بو رسمي نرسمي وچه حل وسلهم بري يالçın küçük دا اف لتركي ونكارن ليل اوروبا ونكاربن دعوه لهم بري يالçın küçük وكن كو سروكي من اب ماله اف افتراء هاي كاره آپو دعوه لهم بري ويبك آپو بيجي عفا بيروا حقوق سالي وابوقاته دشنوتين جم آپو امرالي ونظام قالوا آپو ما نكروان تكليفك بيجي دعوه لهم بري يالçın küçük وكن اف درو افتراء يالçın küçük سرمگوتي شكراني از نكماليستم واز نتركشيم از كردم واز ريبري قالي كردم عبر ولو بيج اف قشمري مديا بككي كنت شنو تند بيجن كرد حلق اندري وريبري كالي كرد ريبري قالي كرد اف ريبري يعني حشي حضوره وريبري كراي نريبري قالي كرد هواي يالçın küçük evli servid بيجي وريخصنا بككي حق واسب بيدنگ لهم بريوي ونتني شعبي خودگرو گوه خودگرو حمو دوري خودگرو حمو دوري نوير برسوا يالçın küçük bit evji çu خمناك يالçın küçük جيچو برسegdin Hasan Atilla Uğur بشكي جي لي برسينا كوب آپور كري لبرتوكا كيده بلافكر برسكي عسكري برسكي استخباراتي خودي تجربة للشامي هنا كاس دبيجن دماكو آپوش كينيا هاد دندري طياري دبو دندري فروكي دبو حسن أتلا أور ناس كريه آپو خاپو جو پاريزري خرگوت كا دعوة لهم بري حسن أتلا أور وكن نراستم تشتكي ولو نقوتيه دا خويانين تشتنكو آپو دهندري وي لي برسينا هاني وي سورشترمايا هاني وي نزا كرافيا هاني آكو پرچين كو حسن أتلا انفرماسيوني يا انفرماسيون ايكو دوي پرتوكي دهاتن بلاف کرن آپو وان دره و درخينه جو پاريزري خرگوت جو مافي منه از برسواوي بدم از دعوة لهم بريوي وكم قالوا خاپو تشتكي ولو جباريزري خوخستي يا نا از باور ناكم اگر تشتكي ولو هبانا ونها ما يبديتا ومديا بحسابي مثلا هاني بكران افجي چو ريخستنا بكيك بيگشتي وكي ريخستن لسر آستا تاكا كسي وكي سركرده برسوا حسن أتلا أور دانه ده داخويانين فرميده ده هفايفين خوده ده قونا يعني ده دوي قونا غاهانه كو برتوكا حسن أتلا أور دركتي حتى روجا إيرو تشتكي هي فرمو بحث بك فرمو بيجن نویسکار و انتلیکتوال و قشمرین ریخستنا پککی قشمرین مدیا پککی برسوا حسن أتلا أور ببلگیان دانه دو مقاله و شروعه خود مدیا پککی دی درکتی یا نا مدیا پککی تنی ولو جیر و جهاتی دم خانی تیوی نوچه یکی لسر مصطفى قرسو بيجي رابن إيريشي سليم شروكيا بكن إيريشي هوشنكوسي بكن وهولدان نواني بدزيجي هنا وهولدان نواني أشكرجي هنا تش يعني قشمرين مديا بككي دفيد جهاتين ناچن برسوا يالçın küçük nadın دچن برسوا اسماعيل بشكشي ددن ناچن برسوا يالçın küçük nadın دچن برسوا سليم چروکیا ددن ناچن برسوا يالçın küçük او حسن أتلا أور نادن
دچن برسوا خوشنگوسی ددن قشمری مدیا بگگی اول نکیم نزیده